كاش ما سربي. هذا taxi clandestin ماشي كباري. سالي عبد الله. زلات la cité. ربي يعاونك. ربي يعاوني لا تجيب لي قهوة. Parce que انا سمعت بلي la cité هادي bordel à ciel ouvert. هاك على اليوم تما بلي السلعة تاعك يتباع 100 بيدي نقول لهم بلي تجي من الطليان واحد ما فاق لي. العام الجاي نحل حانوت. C'est quoi ça؟ استيقظت الجزائر صباح اليوم على وقع عمل إجرامي من طرف الجماعات المسلحة. C'est quoi ces affiches؟ بركة ما تلصق فيهم. راني نهضر معاك. نتوما ستروا رواحكم شوية برك، خلونا من les problèmes. نديرو حجاب نقعدو في الدار، c'est ça؟ البنات، حابة ندير un défilé. Vous allez défiler pour moi. Tu veux prendre une balle, c'est ça؟ حفلة خلاص ديال بابي جون. امبارح في منامي شفيت. Moi je suis bien ici. خرجت في نصاف الليالي. C'est pas facile, faut se battre, c'est بلا tout. خوف مشيت وجريت بين الطرق رقصت وغنيت.